السلام عليكم. هاد الحصة غنشوف معكم واحد ليكزيرسيس في الاريثميتيك من المفيد، ولكن اللي كيهمني ماشي هو هاد التمرين او الدرس ديال الاريثميتيك. اللي كيهمني هو لا استراتيجي كومون ريبوندر aux questions ou bien comment résoudre les exercices. Première chose, c'est bien maîtriser le cours باش فاش كيجيك شي كيسيون كتعرف اش نبارتي في الكور. هذه الاولى. دوزيام شوز، خصك تعصر هذاك التمرين، تعصر وتخرج منه الماكسيموم لي زيدي اللي فيه، تخرج منه الماكسيموم دانفورماسيون، المعلومات اللي يمكن لك تخرج منه. الوغ نقراو التمرين ونخدمو هاد الاستراتيجيه هادي. soit p un nombre premier positif et x un entier tel que x محصور ما بين 1 و p moins 1. montrer que x au carré moins 1 le tout à la puissance p moins 1 est congru à 1 mode p. اول حاجه نشوف هذه بعدا اللي عطوني لاش كتشير الغيفير اكوا. دونك هذه كتشيرني تيوريم دو فيرما، ولكن فيرما فيه جوج. كاين فيرما عامه، دونك الا كان عندك ا اي بي من ان ايطوال، حيث هاد بي اي نومبر بروميي، فان بصفه عامه ا على بويسونس بي اي كونغرو ا مود بي. وكاينه اخرى بهاد الفيرما الخاصه الا توفر واحد الشرط ثاني، ان ا الا كان ا اي بروميي افيك بي، et si A est premier avec P, bien sûr هاد P في الحالة الأولى خصو يكون برومي، فإن كيكون عندي هادي A à la puissance P moins 1 est congru à 1 mode P. دونك أنا شكون غنخدم فيهم؟ بيان سور غنخدم هادي، دونك غنخدم هادي، ولكن هاد الاكسبرسيون مازال خصني نلعب عليها، هاديك ماشي مشكل. ثاني حاجة هادي المعلومة الأولى اللي خرجت. دوزيام انفورماسيون، عندي بي ان نومبر بروميي و اكس صغر من بي، ياك؟ اذا بي شكون هما لي نومبر اللي ما الا كان عندي ان نومبر بي بروميي، شكون هما لي نومبر اللي ما كيكونش معاهم بروميي؟ هما سي مولتيبل، يعني ما كيكونش بروميي جوست افيك المولتيبل نتاعو، المضاعفات نتاعو اللي كيتكتبوا على شكل كاف بي، هادو ما كيكونش مضاعف اللي ما كيكونش بروميي افيك او. Par contre, tout entier inférieur à P est premier avec P. Donc جميع الأعداد اللي صغيرة من P كتكون premier avec P automatiquement. donc هذه هي لانفورماسيون اللي يمكن لي نخرج من هذه، يعني X راه يكون premier avec P. دابا نجي لهاد الاكسبريسيون، خصني نلعب عليها شويه. دونك on a x au carré moins 1 le tout à la puissance p moins 1 est égal à x. نفاكتوريزي هادي جوست فاكتوريزي. دونك تاهي كيبان لك شنو هادوك لي زوطر استراتيجي ديال الحساب راه باينين، هادو كيجيو اوتوماتيك. المهم x على بلس p le 2 plus 1 le 2 à la puissance p moins 1. يعني شنو خصني نلقى انا؟ يعني الا لقيت انا نبين في المرحله الاولى، الا لقيت نبين ان x moins 1 à la puissance p moins 1 est congru à 1 mode p، et الا كانت عندي عاوتاني x plus 1 à la puissance p moins 1 est congru à 1 mode p. Donc juste je fais la multiplication, je multiplie ce côté avec ce côté, donc j'aurai x moins 1 à la puissance p moins 1 fois x plus 1 à la puissance p moins 1 est congru 1 fois 1 mode p. ولكن انا قبل ما نستعمل هذه خصني نبين نتاكد ان هادو x moins 1 est premier avec p و x plus 1 est premier avec p. هادشي اللي بقى لي. دونك نجي لهاد لونكادرومون اللي عطي لي، عندي x
صغر من بي موان زان يعني إكس بلس أن كوم هتقول إي كوم x moins 1 inférieur à p moins... non. Il y en a x inférieur à p moins 1. Donc, ceci implique que x plus 1 inférieur à p. Donc, par suite, x plus 1 est premier avec p. Il y en a p premier ou x plus 1. Donc, il compte premier avec... il compte معاه. Et de même, et comme عندك هنا شنو كبر من واحد ياك دونك واحد صغر من اكس دونك صغر من بي موان زان بالتالي فاكس موان زان donc x moins 1 lui aussi va être premier avec p. Donc x moins 1 est premier avec p. راه كبر من قطعة من الزيرو. اكس موان زان كبر قطعة من الزيرو يعني اما يكون واحد او لا يكون شي عدد كبر من واحد دونك غيكون اوتوماتيكمون برومي avec p. Donc on a aussi x moins 1 est premier avec p. d'où donc هنا هي استراتيجية الجواب دابا عاد donc d'après le petit théorème de Fermat, on a x moins 1 à la puissance p moins 1 est congru à 1 mode p. وهذه كذلك est comme x plus 1 est premier avec p. Donc on aurait également x à la plus 1 à la puissance p moins 1 congru à 1 mode p. Et par suite, on fait la multiplication x moins 1 donc à la p moins 1 fois x plus 1 la puissance p moins 1 est congrue à 1 mode p. C'est-à-dire تجمعهم طنطان صافي دابا بقات كاين الجمع هادو ومن بعد تعاود c'est-à-dire x moins 1 دابا تجمعهم كاملين في أس واحد. أنا نرجع شوية لتحت. Donc c'est-à-dire x moins 1 à la puissance fois x plus 1 le tout à la puissance p moins 1 est congru à 1 mode p. تمينا راجعين عاكسين. Enfin et هذا tu fais la multiplication c'est-à-dire x moins 1 p moins 1 est congru à 1 mode p. المهم هذه هي parmi les stratégies qu'on pourrait utiliser. D'abord, il faut bien maîtriser le cours. Ensuite, je tire le maximum d'informations من l'exercice. عاد كنبدا نريديجي في سميتو. Alors merci pour votre attention et à bientôt.